باجاردی. الینی باجارار، هه. گؤرمورسن آدام آتیر اؤزونو؟ مانع اولمایین، چکیلین. اجلی چاتیب، نه‌دیر؟ یاخین گلمه. دئییرم، یاخین گلمه. یاخین گلمه، یوخسا اؤزومو آتارام آشاغی. دایان گؤروم، آی کیشی. بیر صبر ائله. دانیشاق گؤرک، نییه آخی سن اؤزون... نه‌دن دانیشیرسان؟ او قدر شئی وار کی، عائله، اوشاق، یاشاییش. لازیم دئییل. بئله یاشاییشدان دانیشماغا دیمز. نفرت ائدیرم بئله یاشاییشا. گؤرمک ایسته‌میرم من بو حیاتی. عائله یانیندا خجالت چکیرم. ائوه گئتمک ایسته‌میرم. نر کیمی آدامام. آمما عائله‌می دولاندیرا بیلمیرم. نییه؟ نئجه یعنی نییه؟ گئت بازارا گؤررسن. ات بیلیرسن نئچه‌دیر؟ یاغ، قند. 20 ماناتدان آشاغی قالباسی یوخدور، ائ؟ گؤرورسن؟ بس اوشاقلارین اگین-باشی، یئمه‌یی، اونلارا ویتامینلی شئیلر لازیمدیر. میوه‌نین کیلوسو بازاردا او قیمتله. هه، اؤزون دئ. 10 ماناتا شفتالی زغال اولار؟ والله دوز دئییر، بئله ده باهالیق اولار. هه، دانیش دا، یاشاییشدان دم وورورسان. چکیلین، چکیلین، مانع اولمایین. قوی من آدام کیمی اؤلوم. اوی، اوی، اوی. دایان گؤروم، آی کیشی. سن هئچ بیلیرسن، سن اؤزونو بورادان آتاندان سونرا سنین عائله‌نی نه‌لر گؤزله‌ییر؟ نه گؤزله‌ییر؟ هنگامه‌دیر. او قدر خرج چیخاجاق. مسجدده یویولماغین. ایسته‌ییر کافر. ایندی کفن کوناق تاپیلمیر. موللا پولو، قبیر پولو، یان یؤره‌سینی دوزلتمک. بونلار هامیسی پولدور، پول. بیر دنه قبیر 6-7 مین دئیه بو ساعات. هله بو قبرین یان یؤره‌سی، اوستونون یازیسی، آیین تاریخی، آی آتاجان، بیزی هارا قویوب گئتمیسن؟ 15 میندن قورتارا بیلمه‌یه‌جکسن. دوش آشاغی. هله 3-و، 7-سی، جمعه آخشاملاری ات لازیم اولاجاق، یاغ لازیم اولاجاق. دویو، چای، قند، پروکاتدان پالاتکا، قاب-قاجاق، ستول، ستول. ائله بیلیرسن، اؤلمک آسان مسئله‌دیر؟ اودور کی، جانیم گؤزوم، قوی سنه کؤمک ائله‌ییم. یاواش-یاواش دوش آشاغی. عائله‌نی پیس وضعیته سالما. گل عزیزیم، گل. قوی سنه کؤمک ائله‌ییم. هله 40-ی دئمه‌میسن، یادیندان چیخیر. آی، ساغ اول. گؤرورسن؟ گل قارداش، گل. یاواش-یاواش، داریخما. آدام کیمی گون گؤرمه‌ین جانیم وار. تابلاشیب ازلدن بشر آخوایا. تابلاشیب ازلدن بشر آخوایا. فیکیرلر چوخالیب، گلینمیر سایا. آرزولار اولماییب مومکون دونیایا. بیر عؤمور قاچمیشام، جانیم ضایع اولوب. حاققیم آللاهسیزا شیرین پای اولوب. بیر عؤمور قاچمیشام، جانیم ضایع اولوب. حاققیم آللاهسیزا شیرین پای اولوب. حیرانام دونیانین کج ایشلرینه. حیرانام دونیانین کج ایشلرینه. دوزلوکله راست گلمیر بیر ایش یئرینه. مظلوم دوشور گونو گوندن درینه. ائلیارین کلمه‌سی بیر آخ وای اولوب. حاققی دیل قانمازا شیرین پای اولوب. ائلیارین کلمه‌سی بیر آخ وای اولوب. حاققی دیل قانمازا شیرین پای اولوب.